بچا عابد۔ جی واجہ۔ جی واجہ۔ جی، جی واجہ۔ ساری رندا تو انچو غلطی کرتا، بارے چونے ہنڈ سنڈ مردمان راہ داتا آیا، منی پورا مغزا را وارتا، چپی کرتا۔ تجھے مردمان راہ مدے آئندہ۔ صحیح، صحیح۔ ہاں، برو با، برو۔ بابا، کدھر بابا، کدھر؟ ارے تم ہٹو، ارے ہم شناختی کارڈ بنانے جاتا ہے نہیں۔ ہٹو بابا، ہٹو، چھوڑو، کدھر جاتا ہے؟ السلام علیکم بابا۔ آپ کوئی انسان ہو آپ؟ احمق کہیں کے۔ ارے بابا، یہ شناختی کارڈ کا دفتر شریف ہے کیا؟ نہیں، یہ پاگل خانہ ہے۔ ارے بابا، پھر میرے خیال سے میں غلط کمرے میں آیا ہوں۔ چلو خیر، دوسرا کمرہ دیکھتا ہوں۔ او، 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 او مرغی چور، ادھر آ۔ آیا بابا، نہیں آیا، آیا۔ جی صاحب جی، آپ نے دوبارہ بلایا صحیح۔ شناختی کارڈ آفس ہے۔ یار، شناختی کارڈ آفس ہے، کوئی پاگل خانہ نہیں ہے۔ کیا معاملہ ہے تیرا؟ کیا مسئلہ کیا ہے تیرا؟ بابا، شناختی کارڈ بنانا ہے، کوئی فارم ہی بتاؤ، کوئی سائن کرنا ہے، فارم بھرنا ہے، ہم بھرے گا۔ کچھ نہیں بھرنا ہے۔ آ جاؤ، وہاں دفع ہو جاؤ، جاؤ، میں آپ کا تصویر بھیجوں گا، جاؤ۔ اچھا، فوٹو شریف ایسا نکالو کہ خوبصورت ہو جاؤ۔ جاؤ، جاؤ۔ پتہ نہیں کیسے کیسے بندے آتے ہیں سر کھانے کے لیے۔ بدتمیز، مرغی چور، کہاں سے مرغی چرا چرا کے لاتے ہیں یہاں پہ۔ 15، فوٹو 15۔ فوٹو بن رہے، کوکو، کوکو نہیں کرو بالکل۔ نامعقول، بدتمیز، کہاں کہاں سے آ جاتے ہیں؟ سیدھا کھڑے ہو۔ سیدھا تو ہم کھڑا ہی نہیں ہو رہی، بمبی فوٹو دیکھتا ہے، نکلتا ہے کیسا والی۔ سیدھا کھڑے ہو۔ بدتمیز۔ نکالو۔ تمیز نہیں ہے۔ نکالو بابا، فوٹو نکالو۔ اوہو، یہ کیا ہے؟ ہٹو اس کو، ایک سائیڈ پہ جاؤ۔ او بابا، سائیڈ میں کرے گا، پھر ہمارا فوٹو شریف صحیح آئے گا؟ ہاں، ہاں، صحیح آئے گا، ہٹاؤ اس کو۔ ہاں، ہاں، او بابا، سائیڈ میں کرتا ہے نہیں بھائی، سائیڈ میں کرتا ہے۔ او، یہ کیا؟ اس مرغی کو آپ ایک سائیڈ میں کرو، نیچے رکھ دو۔ کبھی بولتا ہے اس کو بیچ میں کرو، کبھی بولتا ہے سائیڈ میں کرو، ابھی وہی اس کو نیچے بھی کرے گا۔ زیادہ بات نہیں کرو، اس کو نیچے کرو۔ او بابا، نیچے کرے گا، فوٹو شریف صحیح آئے گا نہیں؟ یار، نیچے کر اس کو یار۔ No, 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 no. ہوا سائیں؟ آ جاؤ، یہ اپنا مرغی لے کے میرے ساتھ آؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ وہ تو نکالنا ہے سر۔ کہاں کہاں سے آ جاتی ہے مصیبت۔ سر کہاں؟ ابھی کو بولا بھی ایسے کہ ہٹا، ہٹا اس کو۔ یہ کدھر کری اس کو بابا؟ با، اس کو لے کے جاؤ باہر۔ اس کو آپ باہر چھوڑ کے آؤ گے، تبھی آپ کا شناختی کارڈ میں بناؤں گا، آپ کا تصویر کھینچے گا۔ ارے بابا، شناختی کارڈ کی تصویر ابھی کھینچو نہیں بنی۔ تو اس کو چھوڑ کے آؤ تو میں کھینچوں گا نا بھائی۔ اس کو میں چھوڑ کے آتا ہے، تیرے کو ڈیٹیل میں سمجھاتا ہے نا بھائی۔ ہاں، ڈیٹیل والا۔ بدتمیز۔ اگلا صد رقم سمجھیتا، یہ تجھے مردم راہ مدے منی واسطہ۔ چی یار مصیبت ہے۔ اب جی ہم مرغا باہر چھوڑ کے آیا، بڑی حبیب بتاؤ کیا مسئلہ ہے؟ ہاں، بڑا احسان کیا میرے پہ آپ نے۔ چلو ابھی تیرا تصویر کھینچتا ہوں، چلو۔ ارے بابا، میری بات سنو، تم نہیں سمجھتا ہے۔ اچھا، عقل مند بھائی، آپ یہ بتاؤ کہ آپ کو شناختی کارڈ اپنا بنانا ہے یا مرغے کا؟ ارے دیکھو، ابھی لائن پہ آیا ہے نہیں سائیں، تم نے ہم کو بھی تکا دیا بھائی، اپنے آپ کو بھی تکا دیا۔ بابا، مجھے شناختی کارڈ بنانا ہے مرغے کا۔ مرغے کا شناختی کارڈ؟ ہاں سائیں۔ بھائی، یہاں صرف انسانوں کے شناختی کارڈ بنتے ہیں، مرغے اور جانوروں کا نہیں۔ کیوں بنا رہے مرغے کا شناختی کارڈ آپ؟ سائیں، وہ اس لیے ہم مرغے کا شناختی کارڈ بنا رہا ہے کیونکہ دانا پانی مہنگا ہو گیا، لڑائی کا مرغا ہے۔ ابھی دیکھو نا، میرا شناختی کارڈ تو بنا ہوا ہے سائیں۔ ابھی یہ جو فنڈ کے پیسے ملتے ہیں نا، منتھلی کے 12,000 روپے، 6 مہینے کے 12,000 روپے، ہم بولتا ہے اس بیچارے کا کارڈ بنے، اس کو بھی تاکہ 12,000 روپے میسر ہوں۔ او بھائی، یہ کوئی فنڈ کا دفتر نہیں ہے جو میں تیرا فنڈ جاری کرواؤں۔ یہ شناختی کارڈ کا دفتر ہے۔ جاؤ، جاؤ بھائی۔ اچھا سائیں، پھر یہ فنڈ والوں کا دفتر شریف؟ یہ فنڈ والوں سے جا کے پوچھے تو۔ یہاں تو تمہارے فنڈ والے کا دفتر بتائیں۔ تمام خراب کر کے رکھا ہے آپ نے میرا۔ ابے! تو ہوں ہبر بکن دیما، کلی استے ہرچی دیما چارے۔ من اے ہبر؟ ہاں، بس، بس۔ یکو تئی ہمیں سی ڈی کیسٹ اڑتا کہ اڑتا۔ ہاں، بریں، بریں۔ سی ڈی کریشی۔ بیا ہو، سی ڈی پرانے۔ ہاں، دی، دی، کجا تو، کجا؟ اے تو ہما کو بے مزنی روادار ہے، او، یکو بیا تو استاد کے تو کجا؟ ہما روچی وتی شناختی کارڈ بنائیں تا نم پدا درک کے پیدا کے۔ ہمیں مسئلے مت کنی۔ شما تمہارا ایک چیز ہے۔ او، ہاں، ہاں، برو، برو، جانا ہے، شما ابھی نئے لے۔ بیا رو۔ آپ ادھر، آپ ادھر بدورگی۔ یہ تو شناختی کارڈ بنائتا۔ اشی ءَ بچار، یہ وتی دیمے پیما بنائتا۔ نا، نا، محترمہ، یہ تصویر ہمیں تئی ماسک لگتا، ہمیں تئی برقع ہے، ہمیں تئی ماشاءاللہ تصویر تئی ہے۔ منو، بلے، بلے، اے، کجا ہے تو؟ نا، نا، کہ شری بوان، بچار چی لکھتا؟ آہا، تو وانا پیجارانی۔ سروری بیگم، زوجہ لالہ مرحوم۔ ہاں، یہ زوجہ اسی منی گوما استاتا۔ پدا مرحوم کو یلتا؟ اچھا۔ اے زوجہ ہمیشہ چمبے پٹوکی؟ چی؟ تو منی مرتا بشے چمبے پٹوکی؟ تو بجا، تو باندا ہبر بکن بہترین۔ سرپد بیتے، تو باندا ہبر کن۔ اور گوار گپا اشکن۔ اگر غلطی بی، گڑا آئی درستی بھی بیت کن۔ تو شر کا سوچے۔ بجا، واقعی تئی مرد ہمیشی؟ ایشی تئی دیم اوشتاتا سلامت ایں۔ تو کارڈ توکا کشت یلدا۔ نا۔ تو حقیقت واقعی تئی مرد ہمیشی؟ ہاو، اے، ہاو، تو ڈیٹی مردی ہے نا، ہو۔ اچھا۔ اتنا اداری مداری کشنے غلطی تھی۔ ہاں، تو باندا ہبر کا صحیح گوشی۔ اللہ شوم تو مر۔ شری بیچارے مرتا یا انگا زندگی؟ شکر اللہ انگا سائے مانی۔ چے گو؟ انگا زندگی؟ اللہ شما چچو گولی جن پکا یہ مو۔ یارا نے۔ اللہ مو۔ اللہ چچو گولی جن مرد تو ٹم ٹم کو مو۔ پکا مو۔ قسم مرتا سارا تیر گئے۔ یہ ویڈیو کی شناختی کارڈ ہے۔ اگر ما غلطی کریں تو ما یہ سدھاریں بھی۔ یہ پتہ معلوم بھی؟ بالکل معلوم ہے۔ غلطی ہے۔ 哎呦我的妈！